سنڌي آکاڻي سهڻي ياد باغ اڻويهون. دروازي تي ٽينا جي رڙ ٻڌڻ جي ڪري سڀن جون اکيون دروازي ڏي اچي ويون. سڀني کي وڏي خوشي ٿي. وڪيء دروازي تائين رڙ پاتي، مزو آيو نه؟ پريتي پٺيان کان ڪنڌ آڏو ڪري سڀني ڏي نهارڻ لڳي. مان به آئي آهيان. ٽينا ترت ئي رڙ پاتي، وڪي فون ته ڪبي آ. مان اچان ٿو، پريتي کي وٺي ٿو اچان. وڪيء ڪجهه به ڪانه ڳالهايو. امن ڏي نهاري ٻئي هٿ کوليا ۽ امن اتان کان ڊڪ پائي پريتي ۽ وڪيء کي ڀاڪر پاتو. ٽينا تنهن مهل ئي چيو، امن توکي خبر هئي؟ امن چيو، ها. مان ئي ته فون ڪري چئي ڇڏيو هيو ڪي توهان اچجو. امن، توهان سڀ گڏجي هڪ ٿي ٿا وڃو ۽ اسان کي ٻڌايو به نه ٿا. تنهن تي سنيء مٿان اچي چيو، توکي خوشي ڏيڻ جي ڪري اسان توکي ڪانه ٻڌايو هوسين. ٽينا وري رڙ پاتي، سني، تو مان ته اها اميد ڪانه هئي. سني چيو، ڇو؟ مان به ته تنهنجو ئي ڀاء آهيان نه. جيئن امن ڪري ٿو سگهي تيئن مان به ٿو ڪري سگهان. ٽينا رسي ڪري چيو، وڪي، توکي مون سان ڪهڙي دشمني اٿئي؟ ڪم سي ڪم مون کي تون ته ٻڌائي پيو سگهين. وڪيء چيو، هن ٻنهين جي هٿ جي مار کائڻي آ ڇا؟ اونهون، بلڪل به نه. اني جي توکي ٻڌايون ها ته تون هيئن رسين ها ڇا؟ هيڏي وڏي تنهنجي رڙ ٻڌيسين. اري يار، رڙ ٻڌي ته ائين پيو لڳي ڪي ڀوڪمپ اچي ويو آ. وري ٽينا هڪ مڪ هڻي ڪري ڳٽي تي وڪيء کي، وڪي، مذاق نه ڪر، هينئر مان ڏاڍي غصي ۾ آهيان. وڪيء چيو، توکي غصو ايندو ئي ڪاٿي آ، ايندو اٿئي؟ وري ٽينا چيو، هي ڀڳوان، هي منهنجا سڀ ڀائر ڪهڙا آهن؟ پريتيء پٺيان کان اچي چيو. ٻئي هٿ گلي ۾ وجهي ڪري ڀاڪر پائي چيو، او منهنجي پياري ڀيڻ، مان ته توسان گڏ آهيان نه. ٽينا چيو، ڇڏ هاڻي ڇڏ، تون وري ڪهڙو مون کي ٻڌايو آ؟ پريتيء چيو، مون کي به ڪانه ٻڌايو هيائون، مون کي ائين چيائون ڪي هلون ٿا ناني جي گهر گهمڻ. مون کي هينئر 10 منٽ اڳ ۾ وڪيء ٻڌايو ته امن جو فون آيو آ، امن ۽ اهي سڀ اچن ٿا ته پاڻ اتي ملڻ ٿا هلون. تنهن تي وڪيء تي وري غصو ڪيائين ٽينا. وڪي، اڄ کان پوء تون ته اسان سان ائين نه ڪجانء، تون ته اسان کي ٻڌاء. تنهن تي مٿان شانتيء پريان کان رڙ پاتي، اري وڙهجو پوء اندر ته اچڻ ڏيو نه. تنهن تي وڪيء مٿان کان رڙ پاتي، هاء نانو، هاء ناني، ڏسو نه اسان کي اندر به ڪانه ٿا اچڻ ڏين. تنهن تي وري ٽينا آڏو ڪنڌ ڪري غصي مان چيو، اندر نه ٿا اچن ڏيون. ڇڏ يار ڇڏ، ڇو ٿو جهڳڙا وچڙائين؟ هڪ ته ٻڌائين ڪونه ٿو. اسان اچون ٿا ته اسان تنهنجي تياري ڪيون ها نه. وڪيء چيو، ڇا تياري ڪريان، بينڊ باجا گهرائي ها ڇا؟ ٽينا چيو، توسان مان ڪانه پڄي سگهندس. ڇڏ هاڻي. ترت اڄ اچي سڀني کي پيري پيو وڪي. سڀني سان مليو، مامي سان، ناني سان، ناني سان. سڀ خوش ٿيا. شانتي ته پنهنجي خوشين کان ڦل ئي نه پئي سمائجي. صرف هن جي مشڪ ڏسي ڪنو هڪدم دل ڌڪ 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 پئي ٿئي. شانتي، ڇا ٿيو؟ شانتيء چيو، سمجهه ۾ ئي نٿو اچي. ڪهڙي ڪنڊ مان ڪهڙي خوشي ٿي اچي. هن ٻارن کي ڪيتري نه سٺي ٻڌي آ جو هر پل کي زندگيء جي سٺي نموني سان ٿا جيئن. سچ ڀڳوان ڪڏهن نه هنن کي نظر هڻي. هميشه خوش هجن ائين ئي مذاق مستي ڪندا رهن. شانتيء پڇيو، وڪي گهر سڀ ٺيڪ آهن؟ عيشي ٺيڪ آ؟ پريتي اچي نانيء کي ڀاڪر پاتو، پياري ناني، مون کان ته پڇ، پهريان پنهنجي ڌيء لاء ٿي پڇين. شانتيء چيو، ها، تون ته منهنجي نظرن جي سامهون آهين نه. خوش آهين، ڀڳوان ڪري خوش هج. عيشيء لاء ئي پڇندم نه. پريتيء چيو، ناني، مان ته تنهنجي ڊبل ڌيء ٿي ويم، هوء تنهنجي ڌيء ته مان هن جي ڌيء، توکي منهنجي فڪر هجڻ گهرجي نه. شانتيء چيو، تنهنجي فڪر ته تنهنجي ممي ڪندي نه، ته تنهنجي مميء جو فڪر ڪير ڪندو؟ اها به ناني صحيح ڳالهه آ. ڪنوء مٿان چيو، تون شانتيء سان جيتي ڪانه سگهندينء. منهنجي شانتي ڏاڍي هوشيار اٿئي. تنهن تي شانتيء ڪنڌ پٺيان ڪري ڪنوء کي چيو، ٻارن جي اڳيان مذاق نه ڪيو. پريتيء چيو، ناني، اسان سڀ هاڻي ٻار ڪانه آهيون، هاڻي سڀ عقل وارا ٿي ويا آهيون، بلڪل وڏا وڏا. شانتيء چيو، ڪيڏا به وڏا ٿي وڃو، اسان جي لاء ته ننڍا ئي آهيو نه. سڀ کلي خوش ٿي ڳالهيون ڪرڻ لڳا. رات ڏاڍي خوشيء مان ويتجي، ايڏي خوشيء مان ويتجي جو چنڊ چوي ته مان ائين ئي جاڳان، سج کي نه نڪرڻ ڏيان. بس.